ኣብ ድምፂ ራድዮ ኤረና ኢና ዘለና ክቡራት ተኸታተልቲ መደብ ባርከስ ሎም መዓንቲ ኣብ ክፉት መድረኽ ኦፕን ማይክ ጋሻ ሒዘልኩም መፅእ ኣለኹ ኣያና ገዲም ተጋዳላይ ወልደ ስላሴ ዕቑበ ተስፋይ ካብ ኦስሎ ኖርዌይ ምሳና ዘሎ ዕድሜና ክቢርካ ኣብዚ ኣብ ድምፂ ራድዮ ኤረና ዝቐረብካ ስማዕና ተሓጓስን ዘለና ምስጋናን ወሰን የብሉን ብሽመይ ምሽም ኩሎም ተኸታተልቲ ድምፂ ራድዮ ኤረና ናዳሎታንካ ከመስግነካ ፈቱ ምናልባት ነዞም ኩሎም ሰምዑና ዘለው ኣብ ውሽጥን ኣብ ደገን ኮይኖም ማለት እዩ መን እዩ ወልደ ስላሴ ዕቑበ ተስፋይ ቁርብ እቲ ድሕሪ ባይታ ከባዕልኻ ቁርብ ከተዕለልና ምእንቲ መኽፈት ኮነና ኦኬ ታንክ ዩ ቀኒለይ ክቡር ዮናታን ራድዮ ኤረና ኣነ እውን ነዚ ዕድል እዚ ዝሃብኩምኒ ብጣዕሚ ዘመስግን ብዛዕባ ናተይ ቁርብ ድሕረ ባይታ ተኮይኑ ከምቲ ዝበልካ ሽመይ ወልደ ስላሴ ዕቑበ ይበሃል ኣነ ተወለድ ኩሉ ከባቢ ዝሕጂ እምኒ ሓይሊ ዝበሃል ብምሕዳር ዘሎ ኣብ ደቡብ ማለት እዩ ድርኮ በሃል ተዓዲ ኣብ ወረዳ ሰራይ ማለት እዩ ብሓፂሩ ካብቲ ናይ ደቡብ ከዓ መሰረተቲ ኣነ መበቆለይ ካብ ደቂ ሓረስታ ወዲ ደቂ ሓረስቶት ወዲ ሓረስታ ኣብኡ እቲ ዕድመይ ናይ ትምህርቲ ምስ ኣኸለ ኣብቲ ዓዲ ብእንግሊዝ ዝተመስረተ ቤት ትምህርቲ ስለ ዘሎ ኣብኡ ትምህርቲ ጀሚረ ክሳብ ራብዓይ ክፍሊ ኣብኡ ተማሂረ ማለት እዩ ድሕሪኡ ራብዓይ ክፍሊ ምስ ወዳእኻ ንሽዑ ንኣዲዮግሪ ወይ ከዓ መንደፈራ እዩ ነሩ እቲ ትምህርቲ መንደፈራ ካብ ሓሙሻይ ክሳብ ታሽዓይ ፀኒሑ ድሕሪ ኣብቲ ኣነ ዝጀመርኩሉ ግዜ ናብ 12 ተቐይሩ ማለት እዩ እቲ ናይ ሳይንቲ ጆርጅ ዝበሃል ቤት ትምህርቲ ኣብኡ ክሳብ 12 ተማሂረ ማለት እዩ ድሕሪኡ ካብቲ መበል 12 እዚ ጀነራል ኤግዛሚኔሽን ወይ ከዓ ማትሪክ ዝበሃል ነበረ ሽዑ ገይረ ከዓኒ ንኣዲስ ኣበባ ዕድል ረኺበ ንኣዲስ ኣበባ ሓሊፈ ኣዲስ ኣበባ ከይደ በይና ዓመተ ምህረት እዩ ሕጂ እዚ ዓመተ ምህረት እዚ ብ71 ቀውዒ መስከረም ማለት እዩ ኦኬ ኣብቲ ግዜ እቲ ሓደ 30 ዝኸውን ሓሊፍና ካብ 300 ዝኸውን ተምሃሮ ናይ ኣዲዮግሪ ንኣዲስ ኣበባ ዩኒቨርሲቲ ኣዲስ ኣበባ ዩኒቨርሲቲ ሓደ ዓመት ተማሂረ ኣብቲ ንሕና ተምሃርና ኣለዉ ግዜ ይዝከረኒ ናህና ሲኒየርስ ነበሩ በዓል ስብሓት ኢፍረም በዓል ብርሃነ ገረዝግሄር በዓል ተስፋይ ተምነዎ ዘለውዎም ብሓፂሩ በዓል ኣድሓኖም ብዙሓት እዮም 11 ዝኾኑ ሽዑ እቲ ቀውዒ ወይ ዝወፅሉ ማለት እዩ ሽዑ መወዳእታ ቀዳማይ ሰሚስተር ዓይነት እሳቶም መብዛሕትኦም ካልኣይ ዓመት እዮም ነይሮም ብዝርዝር ኩሎም ዓመቶም ኣይፈልጦን ዝነበርዎ ግን ዳርጋ 11 12 ዝኾኑ ብሓንሳብ ወፂኦም ኣብቲ ግዜ እቲ ውዕውዕ ኩነታት ዝነበረ ኮርስ ውዕውዕ ንቕሓት ናይ ፖለቲካ ኣብ ሰንጀርጆ ከለኹ እዩ ዝያዳ ሓዲርኒ ግን ኣብ ኣዲስ ኣበባ ምስከድና ከዓ ዝያዳ ውዕውዕ ነሩ እቲ ሃገራዊ ስምዒታት ሃገራዊ ክትዓት ኣብኡ እቲ ምፍንጫል ናይ ጀብሃ ሽዑና ሰሚዕና ኣብኡ ኮይንና እቲ ምፍንጫል ከዓ ነተምሃራይ እውን ዳርጋ ኣብ ክልተ ገሚዕዎ ማለት እዩ ምክንያቱ እቲ ሓደ ኣካል ናይ ምሁር ክመርሕ ኣለዎ ዝብል ጭርሖ ኣልዒሉ ዝንቀሳቐስ ነይሩ እዚ ንበዓል ኢሳያስ ወይ ከዓ ዝድግፍ ማለት እዩ እቲ ሓደ ኣካል ከዓ ምሁር እውን ኣብቲ ዋጋ ዘይተምሃረ ስለተምሃረ እቲ ምሁር እዩ ዝያዳ ነቲ ዘሎ ጉድለታት ገይሩ ሓደ ሓያል ውድብ ክፈጥር ዘለዎ ዝብል ክትዓት እውን ተኻይዱ ማለት እዩ ኣነ ሃው ኣብዚ ንሳቶም ሜዳ ከም ዝኾኑ ንሰምዕ ናብ በዓል ኢሳያስ ዝበሃል ነርሽዑ ሰልፍ ናፅነት እውን ኣፀቢቕና ንፈልጦ ይበራን ሽሙ ድሕራይ እዩ መፂና ዝመፀ ሽዕባ ውጅለ በዓል ኢሳያስ ዝበሃል ነይሩ ኣብኡ ከለና ኣብኡ ፅሑፋት ይዝርጋሕ ነይሩ ባጋ ድሕሪኡ እቲ ዓመቴቲ ብርቱዕ ሰላማዊ ሰልፍታት ዝግበረሉ ነይሩ ኣዲስ ኣበባ እቲ ይዝዋ ዝበሃል ማሕበር ናይ ተምሃሮ ናይ ኣዲስ ኣበባ ብጣዕሚ ኣብቲ ግዜ እቲ ብርቱዕ ዝኾነ ምንቅስቃስ የካይድ ነይሩ ወሰላማዊ ሰልፊ ሕጂ ናበይ ዘተኮረ እዩ ነይሩ
እሳቶም ዳርጋ ነቲ ስርዓት ናይ ሃይለ ስላሴ ዝቃወም ዓይነት እዩ ሰላማዊ ሰልፊ ዝኸይድ ነበረ ኣብ ትምህርቲ ክሳብ ትምህርቲ ተዓፂው ዝወፂኡ እቲ ሰብ እቲ ተምሃራይ ኣብ ክልተ ተገሚዑ ተቀማምዑ ከዓ እንታይ ገሊኦም ክንቅፅል ኢና ዝብል ዝበዝሐ ከዓ ምስ ዝነበረ ኩነታት ጥምየት ዝስማዕ ነይሩ ብዙሕ ነገር ዝስማዕ ስለዝነበረ ናይ ኢትዮጵያ ምምሕዳር ንምቁዋም ነቲ ስርዓት ሃይለ ስላሴ እቲ ማሕበር ተምሃሮ ናይ ኢትዮጵያውያን እዩ ዝያዳ ውዕውዕ ነይሩ ሽዑ ኣብኡ ማለት እዩ ይዝዋ ዝበሃል ነይሩ ማለት እዩ ንሕና ከም ኤርትራውያን ግን ዳርጋ ናብቲ ንሕና ጥራሕ ዘተኮረ ኢና ይምልከተና እዩ ዓይነት ጌርና ንዕኡ ንሪኦ ነበርና ናብቲ ንሕና ሃገራዊ ናፅነታዊ ቃልስታት ተበጊሱ ስለዝነበረ ከይዱ ስለዝነበረ ሽዑ ነዊሕ ናብኡ ዘተኮረ እዩ ነሩ እቲ ንሕና ግደ ንሕና ስምዒት ንሕና ምንቅስቃስ ኩሉ ግዜ ድሓር እቲ ሽዑ ኣብቲ ግዜ እቲ ቅድሚ ዝነበረ ዓመት ጥላሁን ዝበሃል ብርቱዕ መራሒ ናይ ኢትዮጵያ ተምሃሮ ምንቅስቃስ ናይ ኣዲስ ኣበባ ተቐቲሉ ስለዝነበረ ቅድሚ ንሕና ምኻድና ቅድሜና ማለት እዩ ኣብቲ ግዜ እቲ ጌታቸው ዝበሃል ይመርሖ ነሩ ነቲ ናይ ተምሃሮ ናይ ኢትዮጵያ በጋ ኣኼባታት ለይትን መዓልትን የካየድ ነይሩ ማለት እዩ ኣብ ገሊኡ ንሳተፍ ነርና ኣብ ገሊኡ ንሳተፍ ኣይነበርና ብድሕሪኡ ግን እቲ ኩነታት ናይ ሰላማዊ ሰልፍታት እናበዝሐ መስከደ ትምህርትታት እውን እናተረበሸ እናተዓንቀፈ መስከደ ገሊኦም ተሪፎም ከም እቲ ካርድ ናይቲ ተምሃራይ ንኽፈላልይዎ መን ተሪፉ ዘሎ መን ኣብ ሰላማዊ ሰልፊ ወይ ኣብ ረበሻ ኣትዩ ዘሎ ንኽላልይዎ ካርድ ምስ ቀየሩ ዓፅዮምና ማለት እዩ ነቶም ዝወፃና ክንኣቱ ከም ዘይንኽእል ገይሮምና መቸም ኣብኡ ብዙሕ ነገራት እዩ ኣብኡ ዝታት ነበረ ብዙሕ እውን ንዓይ እውን ሓደጋ ተጓኒፉ ነይሩ ዝኾነ ኮይኑ ድሕሪ ገለ እዋን ኣነ እግረይ ሃሪመ ስለዝነበርኩ ኣብቲ ረበሻታት እዋን ስታይ ንኤርትራ መፂና ማለት እዩ ሽዑ እቲ ተምሃራይ በብናቱ መንገዲ ንሜዳ ጥራሕ ይብል ነይሩ ማለት እዩ ብዙሓት ሽዑ ንሜዳ ወፂኦም ማለት እዩ ኣነ እውን ንኣስመራ መፅአ ድሕሪኡ ብቐጥታ ኣብ ወርሒ ሓምለ ናይ 72 ማለት እዩ እዚ ወፅአ ማለት እዩ ንሜዳ ምሳይ ነይሮም ሓደ ብፃይ ረዘነ ዝበሃል ኣብ ኣሜሪካ ኣሎ ሓደ ብፃይ ከዓ ገብረብርሃን ዘርአ ዝበሃል ጨውዮም ካብ ትግራይ ካብ ሑመራ ከባቢ ወሲዶም ኣጥፊኦም ኣሎ ማለት እዩ እቲ መንግስቲ ኤርትራ ኣብዚ ግዜ እዚ ዝሃዩ የለን ሰለስቲና ንኸረን ወልዶ ብሩኽ ዝበሃል ነይሩ ሓደ ስሩዕ ዝንቀሳቐስ ኣብ ኣስመራ ሰዲድና ኣብኡ ተቐቢሎምና ድሕሪ 3 ሰሙናዊ ምስ ገበርና ሽዑ ከቢድ እዩ ነይሩ ናብ ጀብሃ ክስለፍ ምክንያቱ ቤተሰብ ዘለካ ሓወቦ ገለታት ኣብ ፖሊስ ኣብ ፍራንሳ ኣብ ድጓና ኣብ ዝኾነ መንግስታዊ ትካላት እዮም ዝሓቱካ ሓወይ ፖሊስ ኦፐሬተር ናይ ሬድዮ ስለዝነበረኒ ክፈልጥዎ ከዓ ስለ ዝፀንሑ ኣብቲ ኦፐሬሽን ናይ ናቕፋ ዝተገብረ ብሰብዓን ሓደ መጀመርያ ይመስለኒ ተገብረ ሽዑ ኣብኡ ስለዝነበረ ሓወይ ተኣሲሩ ነይሩ ከማን ዳሕራይ እቲ ጀብሃ ንዕኡ ምስ ዓመ ኦፐሬሽን ምስ ገበረት ምስቲ ኣሰፋ ወርቀ ዝበሃል ዲኦ ዝነበረ ሽዑ ኣብኡ ኦፐሬተር ነይሩ ሓወይ ሽዑ ተኣሲሩ ነይሩ ዳሕራይ ኢትዮጵያ ከማን ናቱ ምስ ነገርክዎም ሓወይ ምዃኑ ፈሊጦሞ ማለት እዩ ብሓፂሩ ከረም እውን ነይሩ ፈሊጦሞ ኩሉ ገሊፆምለይ ድሓር ተመለሱ ንድሕሪት ናይ ግድን ኢሎምና ምክንያቱ ከተማ ኣሎ ኢሎምና ሕጂ እቲ ጉዳይ እንታይ ነይሩ ጠርጠራታት ሕዲሮም ዓይነት ክኾኑ ይኽእሉ ምስ ኩነታት ፀጥታ ዓቕሚ ናይ ጀብሃ ዝነበረ ብዙሕ ተሰሪዖም እናኸዱ ኢዶም እናሃቡ ንጀብሃ ኣብ ስውር ቦታታት ሓደጋታት ይፈጥረላ ስለዝነበሩ መንግስቲ ኢትዮጵያ ብጣዕሚ ከቢድ እዩ ነይሩ ሽዑ ብኸበሳ ኣብ ኣስመራ መፂኻ ክትእመን ወይ ቀጥታ ተቐባልነት ክትረክብ ማለት እዩ إذاعة إيرينا صوت مستقل لإريتريا ስለዚ ዝኾነ ሰብ ክጋደል ኢሉ ዝወፀሲ ግድና ኣይኮነን ክቕበልዎ ፀገም ነይሩ እዩ ማለት እዩ ነሩ ቦታታት ንኣብነት ሕጂ ቁፅሪ 3 ዓብደልከሪም ዝነበራ እንተኮይና ዝሓሸ ነሩ ቅድመይ እውን ብፃይ ተስፋይ ተኽለስጊ እዚ ሕጂ ኣካለ ስንኩል ኣብ ፈረንሳ ዘሎ መምሃርተይ መዳቕስተይ ነሩ ቅድሚኡ ወፂኡ እውን ካብ ተንስ ግሬድ ከልና ወፂኡ ናብ ቁጥሪ 3 ተቐቢሎሞ ሽግር ከይረኸበ ከይዱ ሰንኩናቱ ከማን ኣነ ተኣሲረ ነረ ማለት መዳቕስትካ እዩ ትፈልጥ ኢኻ ኢሎም ማለት እዩ ድሓንከይ ገፍሓና
زون خوينو تيم قبال أبينا كفلت خير أبينا كباب تخيدون أنا خمس رداني جدا نروي زبل مخنياتون أنا قن شعور الرشم أبي من سلسلة سموني هنا في خباب خرنا صنيحهم ملي شومنا مالتي اوكي لحريو بس أي قرب الحنزر بليتي وسيدمه خبانا حجي بس أيكم سلمي لهم نام صعبنا يا مالتي كسلم كم زي كل نفلتنا قن قرب بس قرب الحنزر انت ينرون سكا قدميو سلسته ورحي بحمرا دي وسيو أبجبها نيرو يوم ملي شمه قدميو قدمنا عاد ساخلنا قد تنسو قدمنا حليفه وسينرو مالتي هو دحراي خلاي جزي مسيو خلاي جزي مسي خمزي ليل كلته تاريخ مسنقرهم هو خنت زرد عني او قال تأمان النت حديرهم كونوا اللهم يزبل بليتي خبانا وسيلهم مس هاديمو بصاكم سلمي توص بوتايلو منا مالتي شعو صعبنا ابينا نسلز نبرنا قلنا احنا ميتخامي رقصنياتات نرنا خسلم قربرهان كسرم كم زي كل ويكملس كم زي كلنا بإثيوبيا اخوانو خوينو قيشعو ابيو منا مالتي مونتاي نقبر تبحلنا ገንዘብ ሕጽረ ስለዝነበረ ምን አንደ ስመራኺት ለየነ ሓነት ብጻይ ረዘነ ማለትዩ ገንዘብ ከገለ ከምጽ ኢለ ሽዑ ኣነ ኣብ ኸረን ክጽበይ ለምስ ሓደርኩ ፎሩም ስለዝመላእ ክፍቲ ሆቴል በት ፎሩም ረኺቦምኒ ንንጉሆ ንጽባሒቱ መጽኦም ዓሲሮምን ሒዞምን ወኸይዶም ማለትዩ ግን ኣጋጣሚ ሽዑ በቃጣሚ ኺዳንን ዕቁበን ዝበሃሉ ኣብ ቀደም ኣብ ትምህርትን ፈልጥ ኣብ ዓዲ ከባቢ ዓዲ ማለትዩ ሓደ ታይ ዕቁበ ዳሪስታ ነሩ ኣብ ሻዕብያ ተሰውዩ ማለትዩ ኺዳና ከዓ ጦር ሰራዊት ነሩ ከዓ ኢንፋክት ካብቶም ብዙሕ ዘባሳበሰ ሰብ እዩ ከም ኤርትራዊ ትሪኦ ሰብ ኣይኮነን ኤርትራዊ ክነሱ ብጀብሃውን ይድለ ነሪኡ ማለትዩ ሕጂ ኣዲስ ኣበባ ሜቱ ሰሚዐ ማለትዩ ኣብ ግዜ ደርጊ ይመስለኒ እዚኦም ኣብኡ ስለዝነበሩ ነቲ ወረቐት ምስ ረኣዩ እቲ ዳሪስታ ምስ ረኣዩ እቲ ፀሓፋይ ነበረ ፖሊስ ፀሓፋይ ነበረ ዕቁበ ምስ ረኣዮ ኣለልዮምን ሽዑ ንሶም ሒዞሞም ዝመፁ ሰባት እዮም ኣሲሮምን ማለት እዩ ምስኦም ኮይኖም እዮም መፅኦም ንዕኦም ምስ ሓበሩ ከም ንፈልጦ ኢና ምስ በሉ ድሓር ንሳቶም ተዋሓይሾምኒ ዕድለኛ ነረ ሽዑ ንሳቶም ረኺበ ተዋሓይሾምኒ እምበኣር ሕጂ ስመራ ክትምለስ ኣለካ ኢሎምኒ ሽዑ ሰዓት 4 ዝመጻ ካብ ተሰነይተን ኣውቶቡሳት ብኮነኛ ገለታት እየን ዝኸዳ ነረን ስለዚ ስጋብ ሰዓት 4 ክጸንሕ ነረ መስመራ ክድይብ ሕራይ ተቐቢለዮም ግን ቅድሚት ሳተን ናይ ንዕን ምጽባይ ብስመራ ዝመጻ ሰዓት 10 ዝኣትዋ ኣውቶቡሳት ሽዑ ብኮነኛ ዓይነት 11 12 ኣውቶቡሳት እየን ዝኸዳ ነረን ብስመራ ዝመጻ ምስ መጻ أنا حجي حسابي كيرا مالتي مهنياتو بالسودان اندحر مصيخاس كأمنو خاقليهم كاب زبل بس أي مسألة مسألة إلى تسبيه قناي مسألة كيدا مسرع أخوان قن بقات أمي يوحنس زبحال قدم فولتو تمرت السول فترين أنا حجي حسن نروح حجي كاليفورنيا خباب الله فترين أخوان مس حجي حسن شو عمس مسألة دعوه بقى مو خلاص كابر خبكو خاص سنبيل كمان بين مسي خايلنا خبر خبكو خا أنا حجي خبر شجر لني نعقب يفلتوا من عقب نخدانا نخد خمسة من رخيبهم حجمني ترسراويت كامبو عرفيده لازم سخته مالا أني نتسني بوجر في السودان سجر إذا حشينا حيكون رخيبه رزنا مسخ أبزيز مثلا مسيرني قل رزنا مثلا ليه مو سودي سميدو كن تساقلي لي حتى تحينا تسني كنا مالتي كابت سني علي قدرت خمسن لاندروفر خدان رد مالتي ني 13 دوم ناي لافا ناي سودان انا تبو تقدمي وري فدني تسني كن قدم تمهارو خلنا عدت كدنا ري نر مالتي بقى ناي طليان هوتيل نرو او حديره نصبحيتو 13 كده مالتي اوكي حجي سبات حتى نخلوه مخنيت تاع نرو حاول تفعل بزمتحت نوع يدل زلو ولا نتم حاجه نبدا خرنونكم يليو حاول بقات امشعو اب ازوز زبحال بوتا طا غندر ينرو طر سراويت ينرو حجي تم شعو كمان مس نغركوم تم كرن حاول له خمدي مسانات سرح مسلوهم أبي لما سلوم محاول خد محساب دي كوين زلوا أزوزون دي زلوا أبي وندر دي زلوا يلومني ما متحدكم دل فلتنا
بمخنيات مسألة مالتي هو حر أني هاو كاو مسملت كوني سالات 10 مسوي حكون لك شعون بقات أمي إذا لاندروفر حزن أنز مساء أنا من إسي كالوت جن عبيتي جلبيات تخدنن لويس زجبر هذا كان السنتر حسني حنا أبتا لاندروفر مسورة كون حزو من مالتي من إسي إسرائيلي شو حما ينرت بوتاتي خبابي زحي أو تفن رفتي قاش ربع نوصل شو حدا تقرأي من بقول زلوا يجن بقات أمي قدم وسائل نرو عدنا أمزلو زرخوك حالتها حوي زفلت مسرع أخوه السخاس إن هاي المريم تمثل لي خسيت تمثل لي حواتي أجي أوردو مني أمزلو شعو وحوي حواتي أملو هذا اللي خلى عمتي خايلني نخسيت هذا اللي مسألة شعو خسيت حجتي تر سراويتي وكسيت أبدي كنا زول بلن مالتي أبيد على زول تايفلي تقبله غندر إني زول أزوزو بلن مالتي أجي بزي أخمان أبغى يملت مالتي منياتو سو حوي بلوم أنا زي فلت حوا مسارحتنا زول حوا الله خمسة أمثال حوي بلوم هو حجز كل زقبرو زول لوسين خيت واتسن ميدادي وحجي كل من سامت حد شعوب طعم حماي نرو من إسيات كواندو تمهارينا حي سكولات ولا خندي من إسيات خنقاس كله بطعم حدا يعني ندوردو أو كرن حجي خملس كله هو حدا يحب حسرخ مدركة ندوردون كني من إسي وسيمات فيهم مش عمالتي وانا وين شيء تودي سلا زرخو حين نبر أفتي خمت زجلس الله ينسو أفتي قاش روبنا وصدي درشنو من خمسة أمثال من إسكرخ من إسيات خلق بخلو شعو ترى سلمتاي نبجي كله نبجبها خيدالو نبوين بدي خيدالو ترحيتي حسابات حراي تودي بقى عدلنيا خانكو أنا حال خبزي مدفوع خان الرمزية ميلوها نعو حاول مستباح له شعور صبوا غيرهم كمان تقبلوا مني أفتر كامبو قابي زو مني 5 ساعات دحريقو أو حاديرة ما وقت من لسه على كايل تودي إني تسني ملشين مالتي وبنت المخايل أفتر سنة يسمس أخو بلوكو تعاتيو أسمرة تعاتي بلوكو جبهة هاريما من قد تباهيلو تعاتيو حدا السومن يخونا وبلوكو هذا يخوين تبوت من قد تعاتيو حتى تتالي أوتوبيس يلا قليل اللي خوينو جي أو عالم زخون حزب تعكي وخصب مالتيو أنا يحجي أو أفتنا يستايو كمدبرنا يستايو أو حنت عباس بيتي بعد السعودية حتى إذا هدمت أمس حسب إذا هدمت كمل ساز خبز السودان زملة أحيزنا أو سني حناني والغزاة برهانيا بقى جبرتي مالت أدي مسخن دو سوداني ودي الكني لين السن كمان هو تحجزنا كمان إذا قال لي أنا بركع نفس عبي حماق نفس النبرة بعد حافكوف قبل بزح سجرز نبرة يعني مالتي بناتن حاجز أفت مكينة مركب تغنى سب حزن سلس سنحة أوتوبوس اللي ساعتها بوتا حزن علي يعقوب زبحر نرو صراحتين أنا سر نايتهم حاجة ستة شعوب بوتا حزن لنا علم سودئي وحزي لنا أنا تقولن نسلسنا حزن لنا مالتي دحريو تهزبي فرق وعيل علان انت المخايش عز مساع من هذا عالم هزبي نرو اني هاو ثم سبز رخبنا مالتيو بوتانا تتحيز حديرو كاميكاتات قال لي هيبكا اخذي سديات زغبرو له مالتيو بمشات مساعتوا شو ساعتها زي ابناي نوغو وقحتا خون كل خا بوتا خاتحز تدوز بله فقد نرشعو يوردوا مالتي دحري تمقشنا اني هاو تمنقدتات غعزوت كرن عطو كرن مسمعنا شعو تفتش على اللي من قدتات جناب كرن يسمع زيادة فرحان نرو مسمعنا أو بخلطة أفدقات يوم ترسراويت نزمن أسيت السخات تس أنت تنس يوم كله تسي أمه مالتي تنسبيتين هو ودي ينعك حق زين خمدي الخيلي لنا أمنا عاي تايت قبران نركني لهم كله تناتن هستري مسنقرأ خلاص ما قفلي لنا عاي مالتي جنا نورم من أسيات هتريفوا أتريفا موريدهم تاوتوبس أسئلة من قدام مالتي
إذاعة إرينا صوت مستقل لإريتريا. دحرات ريفوم أوريدهم قال لما لسه انتي قبروا مالتنا تي بيسدوا مجحتو زسمع نورو يدفو من انصلو من رافت شغاش ناي مدبرات ناي قدم ناي طريان نبر افت اجري اب ناي كرن بوبታት አለው ሸዋሹ አው ሲደም ዝቆንጽልዎም ነሮም ይዝበሃል ነርሽዑ ማለት ተመልሶ ዝረአኽወይ ነበር ናብለ ዝፈልጦ ነር ሓደ ወዲ አዋ ድሕሪኡ ኣብ ዝኾነ ግዜ ደሃዮ ይረኸብኩን ምክንያቱ ኣጥፊኦም መኾንለው ኢኻ ትብል ሽዑ ምናት መንእሰይ ሽዑ ብጣዕሚ ከብሪ ፎኮ እንዲሽዑ ኣብቲ መታሕት ታሕት ሽዱሽተ ገዛኻ ተኣትወሉ እዋን ይነሩ ሕጂ ብፍላይ መንእሰይ ከዓኒ ክንቀሳቐስ لعل تحت خبلا بفلا نمتحت جوسو خبيدي نور مالتي حجاني هاو شعو آتينا تمليش ناس مرا نسمر نادساي برسي حجي توليت نور نخد كيد مالت تجزي خيد نورو هو تورحي ساعة محلالي في النور درجة مسكرم تودي نور شعو حجي أنا حانت الشفان زلاتني انت يوم اليوم نادرو أو كتما هيكم سرحن يوم اليوم نادرو تملس قولنا خلو هو باقا سمرا يونيفرسيتي شعو منغستاو تكال اتيو سلز نبر عامتو حليفو سلز نبر دارغا خالا عامتو سلز نبر منغست خبزاتو سبعان حدن دي سبعاي اتيو تليتغاغي تغيرو مالتي او سمرا يونيفرسيتي جميرا مالتي اسمرا يونيفرسيتي سغاب سبعان حمشتن جنواري نيره هو أفتي سي ختم شعور تسرع برتع من قصاصات نيرو في محبر تمحارو سواز بحال محبر قي مفتي يونيفرسيتي شعو في اللاي 4 5 نخونا اسماء اديس ابا نبرنا تمحارو ذاتنا زقصلنا نيرنا او سواز بحال محبر تمحارو تمسريتو درجه ابي من قصاصات خيد نيرو ام سي اي اخيباتنا تخيله مالتي بقى افتو جيتي بفلاي من إسرائيل إرترانا بإسرائيل مبرار ويمسداد مدباتنا هايل سلاسينا مجلس هايل سلاسي نيرو أكندنا ميدا مس عرب ميدا سلنا برت قلبت يدليا سلنا بر تحري بيتا سرحو هو سيرفيس إسرائيل ببزح من إسرائيل إرترا شعو بنسعى بقليل من إسرائيل نخسدد بس مرة عبي من قصقاس خيد نيرو مالت مبزحتهم تقاريهم نيرو تقول دايز سالت وزنور هو حجينا زين مقلباس بزح سعرتات بزح قرصات نكايد نرنا بسرلا ስለዚህ ኤርትራውያን ሲ ኣብቲ ንእስራኤል ንምሕጋስን ኣብ እስራኤል ኸዱ ነይሮም ኣብቲ እዋንቲ ሕጂ እስራኤል ሽዑፍቲ ናይ ዓረብ ውግእ ተጸሚድሉ ዝነበረ መድረኻት እንዲነሩ እወ ከይድነሩ ሽዑ ካብ ሱሳን ካብ ሱሳታት ኣትሒዙ ውግኣት ዝኸይድ ነሩ ሕጂ ጉልበት የድልዮም ነሩ ማለት እዩ እስራኤል ተረድየክ باقا حجي سمع تجاري زبحال مسائل سلاسة من إسي حجي إرتراو من إسي ببزح بقى بس مراسي كاب عسرين نقارصو فلتهم حجي بيتسب كاب عسرين قارصهم زخدو ويسرح زي بلون دحرالو بقى إسرائيل مصدر قليل نرشعو مالتي نزي سرحة تمنقص وافرم سلسخونا نا يتبقى باسبورت يوم تقوم مالتي حجي علامو خانتي من إسي إرترا كندنا بصوراني هو بقولنا بقى تفعل مو تردي نبرأي بس حجي بزح وش عرتات كان نيرو ذكر الناس هالساينة بقول ناي حاشيش زم قانيو ستيشن وين بزح من أسيب فلايدك أو استاذ بالا شو من تجوارات تجبرون ورون نزون حدا خابتي توحيد وزنور مدبات نيرو نزون كمكت مالتي هو فلاي أسجدت بهال مسانا فتي قولي نحنا قولي لنا برات بتعمي خذكراز دلي هو أسجدت البوليس يا حاولت تشجع عادي وقال بحالنا حماسيا تسعواتك وسحبتي عاد إنجليزي عاد أسمي عاد حراي السابت عم عبي قد تسعوي تام هنياتو كلبات ناقدت أب نايت كلبات قدت ناقدت بزح إنفورميشنز ناقبت انتهي قبل خمس اللوتهم صورة ناي أمريكا وتعدرات فلاي براش ونورو من سينرو فلاي دك أنستيا مالتي بزي السفارس ناقبرو مالتي زي حدا خابتز مكت نبر منقد نرو أبتي ساي نبر خاطي شعو جنوز نبر خا إذا سلسة ورجاتات كوحسون نرو حماسينا كل جزاي سراز بحال نرو بتعمي حنون زنبرك صاب مكتار زبس هذا جزاي ناي سراي أبراهام زبحال تقتل
ናይቲ ዋና ጸሓፍ ናይቲ ክላብ ነበረ ማለት እዩ ዝውን ብጣዕሚ ነቲ ሃገራውነት ዝሃሲ ንፍቅሪ ናይቲ ህዝቢ ዝሃሲ ዓይነት ስምዒታት ናይ ኩዕሶና ክንህር ተገይሩ ነይሩ ማለት እዩ ሽዑ ዝውን መሳርሒ ናይ ፖለቲካ ናይ ሃይለ ስላሴ ምዃኑ ክግለጽ ኣለዎ እናተባህለ እውን ብዙሕ ምንቅስቃሳት ካየድ ነይሩ ነዚ ጉዳይ እዚ ሳይ ምግባር ማለት እዩ ሕጅተን ጋንታታት ዝተፈጠራሲ ነቲ ህዝቢ ኤርትራ ንምፍልላይ ኢልካ ትሓስብ ወል ሕጅተን ጋንታታት ብባህሪኡ ክፍጠራ ክእላ እንድዮ ኩዕሶ ስፖርት እንድዩ ግን ኣብ ክንዲ ነቲ ሃገራዊ ስምዒት ዘዕብዕ ዓይነት መንገዲ ክትሕዛ ዝኽእላ ንሓደ ሓደን ክባልዓ ንሓደ ሓደ ሰብ ከም ስርዓት ኣብ መንጎኡ ባእሲ እዩ ማለት ምሸት ኣብ ጎደናታት ኣስመራስ ኣነ ዝከር ንሓደ ግዜ ኩሉ ግዜ ስዒራ ነው ሓማሴና ስዒራ ተባሂሉ ሓማ ብድረ ናልካ ኣብቲ እንዳ ኣውቶቡሳት መንገዲ ምሕላፍ ዝሰኣናሉ እዋናት ነይሩ ሰብ ሰትዩ ኣባእሲ ኣብ ገለጽ ኸለሉ ከምታት ዝፍጠረሉ እዋናት ነይሩ ኦኬ ተረዲ daga ሕጂዚ እንታይ ዝርአካ ኣብ ክንዲ ሃገራዊ ጉዳይካ ትሓስብ ኣብቲ ኣብኡ ተዓሊኽካ ንሓድሓድካ ኣብ ካልእ መንታ ናትካ ሓንጎል ይስረቕ ኣሎ ማለት እዩ daga ንሕና ነዚ ጀብሃ ነዚ ከም ሓደ ኣሉታዊ ግደ ጻወት ከም ዘሎ ጥቆምሉ ከም ዘለው ምዝምዝዎ ከም ቤተክርስትያን ከም መሳርሒ ገይሮም ጥቆምሉ ነበሩ ስፖርቱ ከም መሳርሒ ገይሮም ጀሚሮም ማለት እዩ ብሓጺሩ በትባህርያዊ ናቱ መስርሕ ወይ በትባህርያዊ ናቱ ረብሓ ወይ ናቱ ትርጉም ከይከይድ ናብ ናይ ፖለቲካዊ መሳርሒ ገይርዎ ስለ ዝንጸባርቕ ነበረ እዩ ማለት እዩ በቃ ኣብዚ እውን ሓደ ካብቲ ብጀብሃ ብርቱዕ ቃልሲ ተኻየደ እዩ መብዛሕትኡ ከማን እዚ ኸይ ስለ ዝነበረ ይስርዑ ስለ ዝነበሩ መብዛሕትኦም ዘምዛረበሎም ዘለና ሕጂ ናብ ጀብሃ እዮም ወፂኦም ዳሕራይ እቶም ናይ ስፖርት ይኹን ናይ ማታኣ ይኹን ሓፂሩሲ እቲ ምንቅስቓስ ናይ ጀብሃ ሓያል ስለ ዝነበረ እቲ ከተማ ናብዮም ኸዱ ነይሮም ማለት እዩ በቃ ኣብቲ ግዜ እቲ ሰልፊ ናጽነት ዝብል ስርዓት ነይሮም እዮም ብዙሓት ግን ኣብ YMCA ኣብ ተፈላለየ ኣብቲ ዩኒቨርሲቲ ዝኸይድ ነበረ ምንቅስቓሳት ምፍንጫል ንህዝቢ ኤርትራ ኣብ ሓደጋ ዘውድቕ እዩ ንሕና እንድሕር ደኣ ሃገራዊ ዕላማና ክንሃርም ኮይንና ሓድነትና ሓይልና ፍትሓውነትናን ሓድነትናን ጥራሕ ሓይልና እንተደይኮነ እዚ ብተፈላለዩኻ ተፈናጭልካ ዝኸይድ ንረብሓ ኢትዮጵያ ዝብል ብርቱዕ ምንቅስቓሳት ይኸይድ ነይሩ ወላው ብንጽር ክብለካ ዝኽእል ኣብቲ ግዜቲ ኣብ ጀብሃ ኸይድካ ንትጌጋታት ምእራም ዝብል ኣዘራርባታት እውን ንጥቀም ነርና ማለት እዩ ስለምንታ ኣብ ክንዲ ምፍልጫል ነቲ ጉድለታት ዘሎ ሕጂ ንበዓል ሰያት ዝበልዎ ጌጋ እዩ ኣይጌጋን እዩ ክንበፅሖ ንኽእል ኣይነበርና ኣብቲ ግዜቲ ግን እንተደኣ ጌጋ ኣለዩ ኮይኑ ኣብ ጀብሃ ኸይድካ ንትጌጋ ኣሪምካ ሓደ ሓያል ውድብ ምፍጣር እቲ ንህዝቢ ኤርትራ ዘርብሖ ዝብል ምንቅስቓሳት ይካየድ ነይሩ ኣነ ዝከረኒ ሽዑ ብዙሓት ስርዓት ወሃዮታት ዓይነት ማለት ናይ ህዝባዊ ግንባር ናይ ሰልፊ ናጽነት ኣብቲ ግዜቲ ማለት እዩ ዝነበሩ ናብ ጀብሃ ዝጠርነፍናዮም ዘእተናዮም ነይሮም ማለት እዩ ሓደ ሰኪዐት ነይሩ ኣነ ዝከረኒ ብርቱዓት ካድራት ብሂወቶም ኣለዎ ግን ኣስማቶም ድሓን ሕጂ ብዘይ ፈቃዶም ክጠቅስ ኣይደለን ግን ብዙሓት ካድራት ዝመርሕዎ ሰኪዐት ናይ በብሓሙሽተ ዝኸይድ ክሳብ ሓሙሽተ ወሃዮታት ብቐጥታ ኣብ ናይ ጀብሃ ስርዕ ዘእተናየን ነይሩ ብብዝሒ ብሓፂሩ እቲ YMCA ዝኸይድ ነበረ ብሽፋን ናይ ተምሃሮ ንኣዲስ ኣበባ ዝኸዱ ሓበሬታታት ክንህቦም ማትሪክ ዝገብሩ ሓበሬታታት ክንህቦም ዝብል ሽፋናት እናተገበረ YMCA በዓል ስውእ ተስፋ ማርያም ወልደ ማርያም ተሰዊኡ ሕጂ ዝመርሕዎ ዝኸይድ ነበረ ኣኼባታት ነቲ መንእሰይ ዳርጋ ብብዝሒ ናብ ጀብሃ ገጹ ከም ዝገበር ተገይሩ ሽዑፍቲ ግዜቲ ማለት እዩ ዋላ ኣስመራ ዩኒቨርሲቲ እውን ብዘይ ምግናን ዳርጋ ብምልኡ በጻብዕቲ ዝቁፀሩ እዮም እምበር ብምልኡ ኣብ ጀብሃ ዝስካብ ዝዝምብል ተገይሩ ማለት ወይ ዝስራዕ ተገይሩ ማለት እዩ ፍቲ ግዜቲ ኩላታ ተማሃራይ ናይ ዩኒቨርሲቲ ትኹን ዋላ ዞም ኩሎም ስነ ጥበባውያን ኩሎም ናብ ጀብሃ ከም ዝሰገሩ ኣብ ቃልሲ ከም ዝኸዱ እቲ ዝውረ ወይ ብብዝሒ ሽዑ እቲ ናይ ጀብሃ ምንቅስቓስ ሓያል ስለ ዝነበረ ብብዝሒ ተማሃራይ ኣነ ዝከረኒ ሓደ ግዜ
ዘይርስዖ أوا سلمون ولد مريم دبدابة صحيفون أفتي يونيفرسيتي أوا بسوي ملعكة تخلون دبدابة صحيفو خلتيهم سواتي ماكتوالي أفتي ناي 7 الموسانات درجز مسؤول أوان حجي أسمر يونيفرسيتي فريتنا كما لنا حنت بومبا تأخلكم هذا معلتي إلو صحيفو خافت تحسناتو ناي سلمون أوا ملعكة تخلق أنتاي سو ملعكة تخلق أنتاي له إزاي تقبلوا زلهم من كسقاسات تلاقي آتيون بس حيوان سلزلو كنت أقول لكم زبل دبدا بس حيفو مالتي فهمتي أو برتم كسقاسي كان نرفتي يونيفرسيتي أوا سأنا ماركسيست مصحفتي دكتورة صفاو نايتي يونيفرسيتي دين حلافز نبرة أوا لولا تبحث عن رقم 100 ده حلاقي النسو وسيلو بحال سلاسة تمديو مالتي قدم خلينا نروتيناي ماركسيست مصحفتي نمتاو ده حلاقي كاب قدام مسيهم كنببوا عيفقدن ግን ንስኻትኩም ኣብ ውሽጢ ዘለኹም ተንብብዎ ግን ሓደ ክፍሊ ክወሃበኩም ይኽእል መጽሓፍቲ ከማኡ ትገብሩ ተባሂሉ ሳብ ካብ ኣዲስ ኣበባ ዝነበረ መጽሓፍቲ ናብኡ መፂኡ ማለት እዩ ብሓበቲ ሳመር ናይ 73 ዝከረኒ በጋእቲ ደርግ ስጋብ ዝጥሕሶ ነቲ ሕጊ ናይ ዩኒቨርሳል ሕጊ ናይ ዩኒቨርሲቲ ናጽነት ሰራዊት ስጋብ ዘእትወሉ እቲ ቦታ تبوتاو بتاع حنون زخونة نايجبها سرعي سمعتي نروى مالك. إذاعة إرينا صوت مستقل لإريتريا. أبدن سي رادي إرناي نازلنا كبرات تختتلت مدب مسانا أيانا قديم تقادالاي ولد سلاسي عقبة تسفاي كاب أوسلو نوروي زلو زي تاريخ تسمعو زلهم كا بوغير هاسيسو نخيت أف بفلاي زي نيو جنريشن كما يتقال سنيرو نزين خطفولتو إلى عدي مالكم زلخو من البات بزعبا زقوداي ناي قالسي كحتت كلخو مبزحتو جزي بزعبا بعد مينا نسمع نيرنا هجي نزي أخ قلت اللي يزخل من اللو إلى مسحتو كيوم شمكاهيبو مني هجي من البات ينتركي هلو نفرح كوندي اسكان نقرني انت هالو غنفلط زلنا بزعبا بعدمه ولتي حن تحزنا نبرنا خم علال نديو دارقا سعو 7 5 مجمران دي ميدا وسيه دحريو ابنو وحده نقصاصات بتفعل اللي مصنحكو هو اب كادر سكول اب محدارنا 10 تزبحر كل زاي كم اون اب في المقعزيا أبزح مصنحو أب 7 تشعتن قاش تمديبه أوكي أب قاش كمدب كلخو خم تقلالا كادي وكا تقلالا محدار نايتي بوتا جبهاسي نملو ميدا ارتراس 10 تخلت من محدار خفيلاتو نرى أوا حجي كاتون 10 حدا من محدارات من محدار قطر حدا قاش بركات بحال قاشي مالتي من محدار قطر حدا حجي أنا أبزي تمديبه مالتي سعو أنا بزح أفلطو نرني بزعبا اتخبابتات غلطات مهنياتو أمقو عزيا خلخون ينقاس عصو نرئي مالتيو أبتسنة ينر بصحفتي أمقو عزيا خلخون ما أكل تستاي سلازي أفلطو نرني بزعبا تقاش جغرافيكالي تبوتا جن بزيادة بزعبا توشت أو خنتات ناي قاش ناي بعد ما خبابيون كرفل زخالكو نافت تقلالا كايدو خينا تمدي بلوز نبركو أواني أوكي أبز جزازي أنا بوجناي مسمس أخو بزح حبرتات كاب حزبي كب جميرة اتخبابي بتعمي نفريات نحرشان مربح كابتن هبتم كبابيو هو اتي حزبي بخلتيو مربح كابتن يكون حرشان فريات زواسة حزبي وبحصيرو سفيح تاريخ زلوا تي قداي تي بخبابي خم تاريخ كابي كميل جميرو كميل بيلو فلات خمس عو حزبي أو مسيو سفرولو عقبابات كله ناتو تاريخ الله أوا زخنا خوي نجن تي أو زنبرة صنحنا عاي لول منقشاسيوم زناي تجراي ما حدار زنبرة أوا نسبة تجراي كاب سدت كجالا قلو أبزبل مدب أوا هذا بروجكت نيرو بروجكت نتاعيو تقراي لمعات بروجكت قال يزبل نيرو تقراي لمعات درجات قال يزبل نيرو
እዚ ከዓ እንታይ ኣይነሩ ካብ ምዕራብ ምብራቃዊ ዞባ ናይ ትግራይ ካብቲ ምድረ በዳዊ ጠባይ ዘለዎ ናይ ንወገን ደንከል ዘሎ ከባቢ ማለት እዩ ንወገን ዓፋር ኣብዚ እዋን እዚ ካብኡ ህዝቢ ናብዚ ምዕራባዊ ዞባታት የፍልስ ነሩ ማለት እዩ እቲ ቦታ ካብጣም ናይ ሕርሻ ቦታታት ስለ ዝኾነ ድሓራይ ነዚ ክገብር ከሎ ከዓ ብኮሌክቲቭ ማለት ብሓባራዊ ናይ ሕርሻ መደባት ገይሩ እዩ ዝሕርሶ ነሩ ማለት እዩ መዓት ትራክተራት ቡልዶዘራት መዓት መሳርሕታት ዝነበሮ ማሕበር እዩ ነሩ እቲ ማሕበር ልምዓት ዝገብሮ ነበረ በቃ ኣብዚ ግዜ እዚ ጀሚሩ እቲ ምስሓባት ምስ ኤርትራ ጀሚሩ ነሩ ማለት እዩ ኣብቲ ግዜ እቲ ብንጹር ከምጾም ኣይክእልን ይኸውን ግን ኣትሊስት ኣነ ብንጹር ዘምፀ ተኽለ ገርግስቲ ገለ ዝበሃል ነረ ሓደ መሓዳሪ ሓደ ተኽለ ብርሃን ተኽለ ገርግስ ግን ብፍላይ ደጋት ገብረ ቃል ዝያዳ ዝረኸብኩ ሓበሬታ ኣብ ሽላሎ ማለት ሰው መስለኒ ወዲ ቅዳሽም እዮም ኣብ ሽላሎ ዘመሓድርሉ ዝነበሩ እዋናት ግዜ እቲ ምፍላስ ናይ መንገሻ ስዩም ካብ ምብራቃዊ ዞባ ትግራይ ናብ ምዕራባዊ ዞባ ትግራይ ናብ መሬት ኤርትራ እናፈግፈጎ ዝኣቱ ዝነበረ መስርሕ እቲ ደንበታት ናይ ኤርትራ ዝነበረ ሙሉእ ደንበታት ናይ ኤርትራ ኮይኑ ዝነበረ ዓድታት ጠብዓን ኣብቲ ከባቢ ብደንበ እዩ ጀሚሩ ዓድታት ናይ ጋሽ ናይ ዝኸበሳዊ ህዝቢ ምስ ግዜ እዩ ናብ ዓድታት ተቐይሩ ናብኡታት ሕጂ ሙሉእ ትግራይ ኤርትራዊ ዝነበሮ ደንበታት ተጋሩ እናእተወ እናፋረቀ ነቲ መሬት ናይ ኤርትራ ይፈግፍጎ ነይሩ እዩ እቲ ዝረኸብኩ ሓበሬታ ሓደ ደጋት ገብረ ቃል ነዚ ቦታ እዚኦም መሓድርዎ ነይሮም በጋ ኣብ ግዜ ኣስራተ ካሳ ኣብ ኤርትራ ኣመሓዳሪ ወይ ወኪል ናይ ሃይለ ስላሴ እንደራሴ ዝበሃል ነይሩ ከሎ ደጋት ገብረ ቃል ከይዶም ኣብኡ ጠሪዖም እዩ ዝበሃል ክጠርዑ ከለዉ እንታይ እዮም ዝብሉ ኢትዮጵያዊ እንዲኦም ናይ ኢትዮጵያ ሳይ ብሞይኦም እንዲ ተዋሂቦም ስልጣን ኣብኡ ከመሓድሩ ናይ ሃይለ ስላሴ ስታይ ስለ ዝነበሩ ግን ከዓ እቲ ሓደ እቲ ውሽጣዊ ስምዒት ክነብሮም ይኽእል ባዕሎም ዝያዳ ክገልፅዎ ዝግባእ እዚ ግን ከዓ እቲ ከመሓድርዎ ዝተዋህቦም መሬት ይፍግፈግ ናብ ትግራይ ይኣቱ ስለ ዝነበረ እሶም ከይዶም ንኣስራተ ካሳ ኣነሲቲ ከመሓድሮ ዝተዋህበኒ ከባቢሲ ራስ መንገሻ ስዩም ህዝቢ እንዳምፀ የስፍረሉ ኣሎ ስለዚ ካብ ናተይ ምምሕዳር ናብ ትግራይ እናኣተወ ይኸይድ ኣሎ ኢሎም ጠሪዖም ይበሃል ኣስራተ ካሳ ግን ምስ መንገሻ ስዩም ክፀምድ ኣይደለየን ክኸውን ይኽእል እዩ ወይ ክበኣስ ኣይደለየን ክኸውን ይኽእል እዩ ስለምንታይ ነናቶም ደረጃ ኣለዎም ኣብቲ ናይ ኢትዮጵያ ሞናርኪ መንገሻ ወዲ ስዩም ሰብኣይ ጓልጓሎም ሃይለ ስላሴ ንርኢ ዝበሃል ተኛነ ወርቂ ዝበሃል እቲ ከዓ ካብቶም ንሕና ኢና መሳፍንቲ ንሕና ኢና ወርሻታት ናይ ስርዓት እዚ ናይ ሞናርኪ ናይ ኢትዮጵያ ዝያዳ ዝበፅሓና ዓይነት ዝብሉ ዓይነት ስድራ ቤት ንሪኦም ዝብሉ እቲ ኣስራተ ካሳ ዋላ እቲ ምስ ሻዕብያ ዝግበር ምትእስሳራት ምስ በዓል ኢሳያስ ዝግበር ምትእስሳራት ምስኡ ተኣሳሰረ ከም ዝኾነ ዝገልፅዎ ሰባት ኣለዉ ማለት ንሃይለ ስላሴ ደርቢዩ ስልጣን ክሕዝ ዘለ ከም ዝነበረ በጋ ኣብዚ ግዜ እዚ ኣነስ ሓንቲ ክገብር ኣይክእልኒ ግን እንድሕር ደሊኻ ንስኻ ንጃንሆይ ክሰደካ ከሕልፈካ ናብ ጃንሆይ ከድካ እዚ ጉዳይ እዚ ምስ ጃንሆይ ጥራዕ ይብልዎ ማለት ኢሎሞ ይበሃል ሕጂ እዚኦም ደጋት ገብረ ቃል ንኣዲስ ኣበባ ከይዶም ናብ ጃንሆይ ከምቲ ዝገልፅዎ ብዙሕ ሽግር ከም ዘሕለፉ እዮም ዝገልፅዎ ግን ዝኾነ ኮይኑ እቲ ከርሰ ነገሩ ከይዶም ምስ ጃንሆይ ምስ ተረኸቡ እቲ ጉዳይ ንጃንሆይ ምስ ሓበርዎም ካብቲ እቶም ሰባት ዝረኸብዎ ሓበሬታ ወይ ሶም ምስ መፁ ዝሓበርዎም ክኸውን ይኽእል እንታይ ይብሉ እቲ መሬት እኳ ኩሉ መሬት ኢትዮጵያ እንዲሁ ብዙሕ ዘሸግር ኣይኮነን ግን ከዓ ከም ዝበልካዮ ድሓንቲ ምምሕዳር ጉዳይ ምምሕዳር ንድሕር ኮይኑ እዚ ጉዳይ እዚ ኣብ መንጎ ኣስራተ ካሳን ኣብ መንጎ ራስ መንገሻ ስዩምን እዩ ክፍታሕ ዘለዎ ስዩም መንገሻ መንገሻ ስዩም ከማን ይሓወሰን ተናስማቶም ናይ ባሕጉኡን ናይ ኣቦኡን እናቱን ክፍታሕ ዘለዎ እሞ ምስኦም ክዘራረብ የልዎ ኢሉ መልሽዎ በሃል ማለት እዩ ሕጂ
كابتن ما وخزار وقتها ولا خد حرقة أول حنت هليكوبتر مسياسي كل اللي لابزي سمايناي شرارو سلالو حجي الشرارو تقرأيو سلالو إرتراي كل اللي لا حجي جان هو أمس أمري ولو تجاه قبرك على كده بنجر وم تزبل سمعت تسفان قالوا حزبي من برج يجلس الكامالتي كنت هليكوبتر حلافين دي نرا وكالي سرح دي سرح نرا دفلت أسبوع لن حزبي ترقم ذلوا إيه مالتي حجي أمي أبدي الحرزي تقول دايك دخل يكون اللوت أي تفترن حجي إذا داي الناس فحفي خيط بقى جبهة تجزيتي تحتي نرا عغمة هو إني هاو تي شجر كسلو مالتيو دحريو بعد حدش وسوء حدش ولا قرقس دنقاس عسل نور وانات نيرو أفت جزيتي جن ويانا جنا 75 جات تمس زلا هو ويانا مسمسات كا درجة دايركتلي وإندايركت مكاكل جن نت بروجكت ناي سيمغشا هو نعو يا درجة كتقصلو عينت مسعمايات زي مريتنا ايو زبل كساب زي مريتنا اي زبل كساب نبعل بعد مستنكف كزارو بجميرا مالتيو. إذاعة إرينا صوت مستقل لإريتريا. سلازي زي مريت بعد مس كم زي نحن حجي سلازي نبرنايز ولا كازلو هاي كونندو زعبوسي ولا ما بنا إرترا مسي خاص كدلي بعد ما بيل كان نسي حاسس كبلا لني سلازي هو كم زي نحنا كم زي أنت نسمعون فولتة حجي خزارة بكا شعبية نويانة بعد ما هباتهم مركباتهم زبلولو هو مثال مثلا كا أو هباو بحثيرو ولا نتيرو خزارة بكا هو بعد ما مسرتو أب إيد ويانه أب جزء جبهة 24 ساعة راح يأتيها. أوكي. مخنياتو نحنا أو حكمنا نرنا أو بتمرت نرنا ستادو بزبحال نرنا أب جبهة. هو. ستادو بزي نتستاو خناتنا يتخبابي زكتاتلي مست قص الكاس أنا حكوز برنامج خوانا يقول نجار كيسلو كتاتنا هلو زكتاتلي نرو أب دماء نرو سنترو بقى تبعد ما بحث بمسرته أب جزء جبهة بملو أب إرتراوي نرو مالتي. أب حنت جزء أب 8 إذا حجي دحراي زي أب وشتي جبهة مهرام أب أسقسلو نبرو مجرا وجز خناه مهرم تخيم قدم جمارهم حيلتاتنا نسحل سلاقي نحزباو جنبار بسحل ببحر مسئنا كبيد مساريات ديالنا أيو حاجة ديالنا أيو حقوق من عقادكم من سلسبلا نحنا بحقراو درجة خلق زي نرئيسة نبرات قداي حيلتاتنا كاو تسحيبا كل نسحل كيدا مالتي جاءنا نروفتي بوتاسي 7 كلتا بريغاد أنا رامساي شعو هو أب تحت خاصة سوسان شعات انت باب بريغاد نرا مالتي تسني عاقيتا زلا 7 كلتا كيدا شعو زورزي سميعهم ويانا حندبت بعد ما بليتي مسيم حجيمهم حيزوم مالتي زي أب 8 مجمرة فرق عامتي هو حجي أفتق زيتي بتمرتي حكمنا كادرات جلزك أساقوس ليكوينو حيلز بحالي ولن بعد ما شعو سلازي بوق زي كونو حيزوم محتبلو تقيل مسيم ينقو بيتأمو مالتي هو تحارب زي أخل تسباتي ما رخلنا كل تسووني قتلنا مالتي ناس التادي مثل النرم تمسوات قتلوا حجي إذا تمارقوا كل يوم بهوتهم علو حدا أبز عدله غير ما يعبيه بهن حنت خاب سويدنا الله زايد وي خلت شم غيرا خيط خون كمان أو مساعتوت انترفيو غير أنا راب قال ميديا قدم حجي هو الله كل يوم زي أمه ساق كادر سكول ناي كادر بتمرت كادر سكول ويكأنا بوليتيكا بس حفت كادر يا نرا قرماي كأ نايزينا وكيلين رفت بوتا مالتي حجي اليوم ماريخوم مسحازوه دحري 48 ساعات بولو ولا 4 ساعات مسحادرو مالتي بحصيرو هو نحنا برتع ماليشات نرنا كاب شرارتاتن خبابيون
ንብረቱ ዘሚቶም ወያነ ከብቱ ድዩ ካልኡ ገዛውቱ ድዩ ዘሚቶም ዘባረርዎ ማውሽታ ዓዲ ስደተኛ ኮይኑ ዝነብር ነበረ ዓይነት ህዝቢ ነርና ኣብቲ ሽራሎ ከባቢ ሕጂ እቶም መንእሰይ ብምሉኦም ብረት ያዕጢቕናዮም ነርና ከም ሚሊሽያ ማለት እዩ ሕጂ እቲ ሓደ ክንገብሮ ዝከኣልና ሽዑ ኣነ ሪፖርት ሕሊፈና ኣቦ ወንበር ከዓ ኩነታት ሕማቅ ኣሎ ገለገለ ፅንፅንታታት ኣለና እሞ ኣብ ውግእ ከይተኣቱ ተጠንቀቁ ይብለና ማለት እዩ ንሕና ውግእ ክንኣቱ ድልየት የብልናን ዓቕሚ እውን የብልናን ግን እንተቆፀሉ ክንታ ክንገብር ኢና ረዳት የድልየና ኣሎ ይብላ ኣነ ስጋብ ዝኾነ ዝኸውን ተኸላኸሉ ጥራሕ ይብለኒ ማለት እዩ እትን ከይከረ ከሎ ንሳቶም ኣብኡ 24 ሰዓት ከባቢ ዓይነት ምስ ፀንሑ ጓይላ ተኺሎም ሄድ ክብሉ ሓዲሮም ምስ ፀንሑ ሰራዊት የለን ኢሎም ይብገሱ ካብቲ ቦታ ማለት እዩ ሕጂ ሃብቱ ገረማርያም ይበሃል ብህወቱ ክህሉ ተስፋ ገብር ግን ርክብ የብለይ ምስኡ ነቲ ኮኦርዲኔተር ናይቲ ሚሊሽያ መራሒ ተጋዳላይ እዩ ነይሩ ማለት እዩ ሕጂ ንዓይ ይብለኒ እንታይ ክንገብር ኢና እሳቶም ከም ዝገብሩ ኣለዉ ቃሳቆስ ንሪኦም ኣላ ብለኒ በዓል ፅላል ዝበሃል ቦታታት እዮም ዓሪዶም ነይሮም ንሳቶም ንሕና ሕጂ ኣነ ብሎ እቲ ሓንቲ ዘላ ክንገብሮ ንኽእል ከምዚ መፂና ስለ ዘሎ ካብ ላዕለዋይ ቤት መሪሕነት ትእዛዝ ግን እቲ ብረቶም ኣብ ክንዲ እቲ ናይ ቀደም ብረት ዝሕዙ ወይ ከዓ ኣብ ክንዲ ሓፂር ንኸይድ ጥራሕ ብረት ዝሕዙ ኩሉ እስኪ ናብ ጅስሪ ዓይነት ብረት ይቀየር ኢና ናብ ጅስሪ መብዛሕትኡ ናብ ጅስሪ ዓይነት ቀይርናዮ ማለት እዩ ዝሓሸ መሳርያ ማለት እዩ ግዝያዊ ኣብቲ ሽዑቲ ኣብቲ ግዜት እዩ ማለት ምስ ካላሽንስን ንሱ ትመርፅ ዓይነት እዩ ውጭፍ ከሎ ዋላ ካላሽን እኳ ናቱ ኣውቶማት ሲስተም ዝቐለለ ዝኾነ ሕጂ እዚ ምስ ገበርናሎም ወያነ ሕጂ ሰራዊት የለውን ኢላ ተበጊሻ ካብኡ ጎልጎል እዩ ናብቲ ጎልጎል ምስ መፀት ይከታተል ነይረ ኣነ ምስኡ ብቴሌግራም ብራድዮ መፅኦም ምና ምስ በለ እሞ ሓላስ መልሲ ሃቡ ተባሂሉ መልሲ ሂቦም 72 ንኸውን ሬሳ ተቆፂሮም ኣብኡ ገዲፎሞም ዝኸዱ ምስ ከሰሩ ወያነ ካብኡ ዝከኣልዎም ሕሙማት ውጋኣቶም ሒዞም ሽራሮ ተመሊሾም ማለት እዩ ከም ዝበሃል ምስ መፁ ከማን ተመራሕቶም ኣሲሮሞም ዝብል ሓበሬታ መፂና ሽዑ ምክንያቱ ካብ ወራ ሰራዊት የለን ስለ ዝበልኩምና ኢና ቀፂልና ዝብሉ ሕጂ እንታይ ክብለካ ደልየና ኣብቲ ጉዳይ እቲ ከምዚ ኣምሰለ ህልኽ ነይሩ እዩ እሳቶም እውን ክሳብ ሓደ ኣሎ መንገዲ ዝኸይድ ናይ መኪና ጥልያንሲ ቀደምሲ ንቅድም ስቱና ዝበሃል ቦታ ኣብ ተከዘ ታሕቲ ክወርድ ከሎ ኣብኡ ማዓስከር ገይሩ ወርቅን ገለን ከውፅእ ብል ስለ ዝነበረሲ ኣብኡ ክወርድ ከሎሲ ብበቕሊ ገይሩ እዩ ነቲ ቦታ ቆሪፅዎ መጀመርያ ዝብል ታሪክ ፀኒሕኒ ንዓያው እቲ በቕሊ ገይሩ ቆርፆ ከሎ ሕጂ እንታይ ማለት እዩ ሻኼላ ስለ ዝኾነት መሬት ብባቂል ገይሮም እዮም ወሪዶም ስቱና ተከዘ ማለት እዩ ሕጂ እቲ ንሶም ዝሓለፍዎ በዚ ገምሃሎ ዝበሃል ቦታ ማለት እዩ ገይሮም ሓለፉ ሽዑኦም ትዶብ ኣብኡ ኣረጋጊፆም ገይሮሞ ማለት እዩ ዋላ ዛ ቺፖሊን እዚኣ ገለት ትበሃል ናይ ጤልያን ፋብሪካ ናይ ጎማ እውን ኣብኡ ፍቃድ ተዋሂብዋ ትሰርሕ ነራ እያ ሕጂ ኣነ ካርታ ናይ ቺፖሊን ረኪበ ነረብቲ ቦታ ምስ መፃኹ ኣበየናይ ቦታታት ተፈቂድዋ ትሰርሕ ማለት ሕጂ ሳ ኣብቲ ናይ ኤርትራ ትሰርሕ ጤልያን ይፈቂድላ ነይሩ ኣብቲ ናይ ኤርትራ ትሰርሕ ነራ ክትከውን ትኽእል እቲ የዕጫው የእዋም ስለ ዝነበረው ማለት እዩ ከም ቁርብ ሓበሬታ ዘለኒ ንስኻ ጃስ ከምዚ ተራ ተጋዳላይ ጥራሕ ይኮንካ ነርካ ሓቀይ ኣብዚኣ ተርመን ትኽእልኻ ወላ ኣነ ማለት ካድሪ ስኩል ሓላፊ ነይረ ሓላፊ ናይ ሙሉእ መጓዓዝያ ናይ ጀብሃ ነይረ ወኪል ናይ ፖለቲካዊ ቤት ፅሕፈት ኣብ ኩሉ ግዜ ነይረ ናይ መጓዓዝያ ናይዚ ጠቕላላ ካይዲ ከዓ ናይ ማለት ክበሃል ከሎ ከዓ ደድሕሪ ቦወንበር ማለት እዩ ናተይ ፖዚሽን ኣብቲ ጠቕላላ ካይዲ ስለምንታይ ንቦወንበር ይውክል ኣነ ቤት ፅሕፈታት ከዓ እናተን ወኪል ኣለዎ ናብቲ ምምሕዳር ስለዚ ማለሲ ማዓርግ ናይ ታይትል ገለታት ኣለን ጠቕላላ ካይዲ ኢኻ ትፅዋዕ ሳማር ስፔሻሊ ብዛዕባ ከምታ አንተው ያቀደማ ቤለ ዝሓበርኩኻ ባድመ ትብል ቃል መሰልዓል ኩሎም እዮም ናባኻ ሰሪዶምኒ እወ በለቲ ብዙሓት ዝፈልጡ ኣለዉ ፍቲ ምምሕዳር ኣነ ከም ጠቕላላ ካይዲ ኮይነ ዝካየ ሰምታይ እቲ ምምሕዳር ብሓሙሽተ ኣባላታ ሽማግለ ዝኸይድ ምሕዳር ክበሃል ከሎ ብጀብሃ ኣቦ ወንበር ነቦ ወንበር ይውክል እተን ካልኦት ከዓ ንምጣኔ ሃብቲ ቤት ፅሕፈት ትውክል ንፀጥታ ቤት ፅሕፈት ትውክል ንሶሻል ኦፊስ ትውክል ፖለቲካዊ ቤት ፅሕፈት ትውክል ይኾና ማለት እዩ
بعد جناب الصحفت بعد بيت فردي بعد قال أنا توكيلات علىهم كلما عرفت جزيتي بيتي تقلال كايدي زي مرحو مالتي ويزو كل مالتي بخم لعلواي بوتا نايتي ممحدار سلازي خمزي نرى مالتي وحصيرو أبزح السفعتات سي كم ترى تقادلاي بزح يتقالسكم كلك أدلي. إذاعة إرينا صوت مستقل لإريتريا. كبرات تخاتلتي دنسي رادي إرنا متشم علالنا قدايم تقادلت خمزة سمع كله حق عايش كما يتجزي خمس قوي يرد أكانيو نعناون كنفلتو سلازلنا لو مسأمي قنات زي وسينايو صباحنا قوي ركبنيو سلازي بشم كلهم تخاتلتي دنسي رادي إرنان أدالوتان قدين تقادلاي ولد سلاسي عقبة تسفى كاب أوسلو نروي مسانات أنيحو زي دا جاست كم قداماي كفال مأتو جرنان سدو أزمت زلو كالاي كفال زيادة نابتي سرسر هنا أتو مخانا نحبركو كبرتي هبلي هيا ولد سلاسي يغني اللي يعني يا